ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز ۋە بۈگۈنكى لېكسىيە. بۈگۈن چىسلا 2026-يىل 2-ئاينىڭ 19-كۈنى. ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر رۇسىيە بىلەن ئۇكرائىنا جەنۋەدە سۆھبەتكە ئولتۇردى، بۇ بىر. بىراق دەل مۇشۇنداق ۋاقىتتا ئۇكرائىنا ھازىر موسكۋاغا ھۇجۇم قىلدى. ھازىر رۇسىيەنىڭ 29-ئارمىيەسىنى كېرەكتىن چىقاردى. شۇنداقلا ئون نەچچە يېزا، كەنتنى رۇسىيە ئاللىقاچان بېسىۋالغان ھېلىقى دونېتسكى، دونباس دېگەندەك يەرلەرگە ئەتراپىدىكى ئون نەچچە يېزا، كەنتنى قايتۇرۇۋالدى. 200 كۋادرات كىلومېتىر زېمىننى قايتۇرۇۋالدى ياكى ئۇرۇشنى شۇ يەرگىچە ئېلىپ باردى. ئاندىن ھېسابتا ھېلىقى شۈشى ساۋمياۋ دەيدىغان خىتاينىڭ بىر تور بېتى بار، بۇ بۈيۈك ئىرا تور بېتىنىڭ. ئۇنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ھازىر 300دىن ئارتۇق ئادەمسىز ئايروپىلان موسكۋا ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى جايلارغا ھۇجۇم قىلدى. موسكۋادا بىر ئوق دورا ئىسكىلاتى ئارمىيەگە تەئەللۇق، بۇ پارتلىتىلدى. قارا دېڭىزدا ھەم ئۇكرائىنا ئارمىيەسى قارا دېڭىزدا ھەم ھەرىكەت قىلدى. ئەمدى بۇ يەردىكى گەپ 16، 17مۇ، شۇنداقمۇ، 17، 18 ئەتراپتا جەنۋەدە رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتى باشلاندى. ئۇكرائىنا تەرەپتىن رۇستەم ئۆمەروف قاتناشتى. رۇسىيە تەرەپتىن كىم؟ ئۇنى بىلگىلى بولمايدۇ. قاتناشتى، سۆھبەت ناھايىتى ئوڭۇشلۇق بولدى، دېدى رۇستەم ئۆمەروف. بىراق كېلىشىم ھاسىل قىلمىدى. ھازىر رۇسىيە، ئۇنىڭدىكى ئۇكرائىنانىڭ ۋەزىيىتى. ئىككىنچى بىر تەرەپتىكى ۋەزىيىتىمىز، ھازىر ئىران بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھازىرغىچە ئىرانغا كۆپ ۋە مەسىلەن، بىر ئايدەك ياكى ئىككى ئايدەك دېگۈدەك مۆھلەت بەردى، سۆھبەتكە ئولتۇر، ئاتوم يادرو قوراللىرىنى ياساشنى توختات، شۇ توغرا توختاتساڭ، بىز ساڭا چېقىلمايمىز، دېدى. ئەگەر بۇ توغرىدا سەن بىر ئاكتىپ ئىپادىدە بولمايدىغان بولساڭ، ئۇنىڭ ئاقىۋىتىنى ئويلاپ قوي، دېيىشكەن ئىدى. ھازىر ھېسابقا قارىغاندا، 5 كۈن، 10 كۈن ئىچىدە ئوتتۇرا شەرقتە بىر ۋەقە، مەسىلەن، ئىرانغا ھۇجۇم قىلىدىغان ياكى قىلمايدىغاندەك بىر ۋەقە ئوتتۇرىغا چىقىدىغاندەك تۇرىدۇ، ۋەتەنداش. بۇ ۋەزىيەت. ئەمدى بۇنىڭدىن كۆرىدىغىنىمىز نېمە؟ بىزنىڭ، سىزنىڭ، بىزنىڭ كۆزىمىزدىكى بىرى ۋېنېسۇئېلانى توختاتتى. نېفىت توختىدى، جۇڭگوغا بارىدىغان نېفىت توختىدى. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئىران مەسىلىسىنى بىر تەرەپ قىلسا، ئامېرىكا قوشما شتاتلىرى يەنە ئوخشاشلا ئىراندىن خىتايغا بارىدىغان نېفىتمۇ توختايدۇ. ئارىلىقتا بىر 25 يىللىق كېلىشىم بىلەن 400 مىليارد دوللارلىق نېفىت توختامى ئىران بىلەن تۈزگەن ئىدى خىتاي. ئەمدى ئۇمۇ توختايدۇ. دېمەك، شۇنىڭ بىلەن ئۈچىنچى دۆلەت رۇسىيە قالدى. رۇسىيەنىڭكى تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. رۇسىيە ھازىر غەربكە ماڭدى، غەربلەشتى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن 1 تىرىليون 200 مىليارد دوللار ئەتراپىدا سودا قىلىدىغان بولدى دېدۇق. ئەنە مۇشۇنداق ھازىر بېيجىڭنىڭ ئەھۋالىغا كەلسىڭىز، ۋەتەنداش، بىر كۈنى ئۇ يەردە ئېتىشتى دەيدۇ. مەسىلەن، ساقچى قىسىملىرى بىلەن بېيجىڭدا، نېمە، ساقچى قىسىملار مىنىستىرلىك بىلەن بېيجىڭ شەھەر ساقچى قىسىملىرى ئوتتۇرىسىدا توقۇنۇش بولدى دەيدۇ. شۇنداقلا جاڭ يۈشيا ھازىر ھاياتمۇ ياكى ۋە ياكى قايتىش بولدىمۇ ياكى ئۆلدىمۇ دېگەندەك. ئۇ توغرىدا يەنە يېڭىدىن بىر خەۋەر كەلدى. ئۆتكەندە تېخى ئۇنى يوقلاپ شىنجاڭغا باردى شى جىنپىڭ دېيىلگەن ئىدى. بەلكى بۇ خەۋەرلەرنىڭ ھەممىسى راست. شۇ پېتى بولدى ئىشلار دېگەن گەپ. كۈنلەر ئۆتۈۋاتىدۇ، بۇ بىر كۈننىڭ ئىچىدە بولىدىغان ئىشلار ئەمەسقۇ، ۋەتەنداش، بۇ بىر كۈننىڭ ئىچىدە بولىدىغان ئىش ئەمەس. ھەر كۈنى يېڭى خەۋەرلەر بولۇپ تۇرىدۇ-دە. ھازىر شۇنداقلا بەش ھەربىي رايون قوماندانلىرى دېگەندەك ھازىر سۆزلەيمىز. شى جىنپىڭ بىلەن بولغان ئالاقىنى ئۈزدىمۇ قانداق دېگەندەك بىر مەسىلىلەر ئوتتۇرىغا چىقتى. ھازىر ئاندىن پۈتۈن مەملىكەتكە مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى تور بەتنى ئېچىۋېتىپ، پۈتۈن مەملىكەتتىن گېپىڭلار، پىكرىڭلار بولسا يېزىڭلار دەيدىغان مۇشۇنداق بىر گەپمۇ ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇنى شى جىنپىڭ ئۆزى قىلىۋاتامدۇ يا شى جىنپىڭدىن كېيىنكى ئادەملەر قىلىۋاتامدۇ، بىلگىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. ئىش مۇشۇ دەرىجىدە. ھەممىدىن مۇھىمى، ھازىر مانا سىلەرگە چىقىشتىن ئەۋۋەل چىققان بىر گەپ جۇڭگو توغرىسىدا. ئۇنى سۆزلەپ، بۇنى سۆزلەپ كەلدۇق. ئەمدىلىكتە تۈگەشتى، ھېلىقى سىلەرگە دەيمىزغۇ، شاۋلىن مالىيەسى ئولسا بولسا تۈگەشتى، تۈگەشتى، تۈگەشتى. ئاخىرى بۇ تۈگەشتىنىڭ بېشى يوق، قۇيرۇقى يوق دېگەندەك مۇشۇ يەرگە كەلدۇققۇ. ئەمدى بۈگۈنكى خەۋەردە يېڭى گەپ نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى CIA جۇڭگونىڭ كېيىنكى ئىشلىرىغا تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئۇنى ئۈلگەرتەلمىدىم، مانا ساقلىۋالدىم، ۋەتەندىشىم، ئەتە خالىسا. CIA 中央情报局، مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى جۇڭگونىڭ كېيىنكى ئىشلىرىغا تەييارلىق قىلىۋاتىدۇ. مانا ما ئاغزاكى خەۋەرلەر. ئەمدى يازمىسىنى ئاڭلايسىز دەڭە، بۇنىڭ يازما خەۋەر نېمە؟ يازما خەۋەر مۇنداق. پىرېزىدېنت دونالد ترامپ زور ئىش قىلدى. قىسقا خەۋەر. ئاقساراي تەگلىكنى ئاشكارىلىدى. تەيۋەننىڭ دۆلەت بايرىقى بىلەن جۇڭگونىڭ دۆلەت بايرىقىنى بىر قاتارغا قويدى. ئۈمىد ساداسى تىۋى، 2-ئاينىڭ 18-كۈنى. ياپونىيە قوغدىنىش ۋازارىتىنىڭ ۋەزىرى شاۋ چۈەنجىنسىلاڭ نۇتۇق سۆزلەپ، ميۇنخېن خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا قوراللىق كۈچ بىلەن ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىشكە يول قويۇلمايدۇ، دېدى. نيۇز ئېكسپرېس تور بېتى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋېنجياباۋ بىر سالاپەتتە ئوتتۇرىغا چىقتى. يەر تەۋرەش، ئەمەلىيەتتە سىياسىي يەر تەۋرەش يېقىندا باشلىنىدۇ، دېدى، ئاگاھلاندۇرۇش بەردى. جىڭ يۈەن لېكسىيەسى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، 2026-يىلى جۇڭگودا زور ئۆزگىرىش. ئەجداد ئەۋلادى قايتىپ كېلەمدۇ؟ يەنە قايسى ئەجدادى بۇ؟ ئەجداد يېتىشمەمدىغاندۇ، جېنىم، ۋەتەنداش، ئەي. بۇ ئەجداد يېتىشمەي، يەنە كېلىدىغان ئەجداد بارمىدۇ بىر يەردە؟ ئەمدى دەپتۇ، مانا ئەۋلادى. ئەجدادلار ئەۋلادى قايتىپ كېلەمدۇ دەپتۇ. جۇڭگونىڭ تەقدىرىنى ئېغىر ئورۇنلاشتۇرۇش، مانا. بۇنى كىم قىلىدۇ؟ بەلكى باشتا ئېيتقاندەك CIA قىلىشى مۇمكىن. ئامىتوپونىڭ خەۋىرى. ھېلىقى بۇددالار ئامى كىنولاردا، سۇڭۋۇكۇڭنىڭ كىنوسىدا كۆرگەنغۇ ئامىتوپو دېگەننى. ئامىتوپونىڭ خەۋىرى. قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش، جۇڭگوغا يېتىپ كېلىدىغان ئۆزگىرىش، قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش. قۇرۇلما خاراكتېر ئىجتىمائىي تۈزۈم، سىياسىي تۈزۈم، شۇنداق ئۆزگىرىشما؟ بەلكى. بەلكى، ۋەتەنداش. بۇ يىل ئوتتۇرىسىدا پارتلايدۇ. بۇ يىل ئوتتۇرىسىدا پارتلايدۇ بولسا، 6-ئايدا پارتلايدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئىشىنەمسەن، ئىشەنمەمسەن، مەيلىڭ ئۆزەڭنىڭ تور بېتى. 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ قېچىپ قۇتۇلالمايدۇ. ئورگان گېزىتلەر، يەنى پارتىيەگە، كومپارتىيەگە قاراشلىق ئورگان گېزىتلەر، ئارمىيە ھەممىسى قارشى تۇرۇشقا باشلىدى. غەربىي شىمال ھەربىي رايون ئەمەلدارلىرى ھەممىسى تۇيۇقسىز غايىب بولدى. جاڭفېڭ دۇنياسى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ 4-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىشى تۇيۇقسىز ئۆزگەردى. ماۋزۇلۇق خەۋەر، 2-ئاينىڭ 19-كۈنى، يەنى يۇتۇب، 2-ئاينىڭ 19-كۈنى يۇتۇب ئېلان قىلدى. پۈتۈن ھوقۇقتىن ئايرىلدى. يەنە بىر خەۋەر، قىسقا خەۋەر. شى جىنپىڭغا پەقەتلا قولىغا ئىشكەل سېلىش ياكى چېتىق سېلىش، يا خىتاي تىلىدا قولىغا كويزا سېلىشلا ئېشىپ قالدى، دېدى. پىڭ لىيۈەن ئالدىنقى سەپكە ئۆتەمدۇ؟ مەسىلەن، ئىزباسار يوق، ئىزباسار تەييارلىمىدى دەپ كەلدۇققۇ ھازىرغىچە. شۇنىڭغا قارىغاندا، ھازىر شى جىنپىڭنىڭ ئىزباسارى ئۇنىڭ خوتۇنى چېڭ لىيۈەن بولىدىغاندەك تۇرىدۇ. ئۇنداق بولسا جۇڭگودا، جۇڭگولۇق دەڭ، جۇڭگو نېمە ئىش بولدى؟ جۇڭگولۇق دەڭ. جاڭ فېڭ، ھېلىقى جاڭ فېڭ شىكودىكى جاڭ فېڭ تىك تاكتا بېرىپتۇ بۇ خەۋەرنى. ئاندىن دەيلى، ئەمدى پىرېزىدېنت دونالد ترامپ ئۇكرائىنانىڭ تېز ھەرىكەت قوللىنىشىغا ھەيدەكچىلىك قىلدى. ئامېرىكا ئارىلاشقان رۇسىيە ئۇكرائىنا ئۈچىنچى قېتىملىق سۆھبىتى جەنۋەدە باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشمە ئەرەب خەلىپىلىكى ئەبۇ زەبىدە ئۆتكۈزۈلگەن ئىككىنچى قېتىملىق سۆھبەتتىن كېيىن، ئامېرىكا ئارىلاشقان رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتى يەنە بىر قېتىملىق سۆھبىتى 2-ئاينىڭ 17-كۈنى جەنۋەدە باشلاندى. ھەر قايسى تەرەپلەر سۆھبەتتە ئىلگىرىلەش بولدى دېيىشتى. لېكىن تېخى بىر كېلىشىم ئىمزالانمىدى. سۆھبەتتىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھاۋا ئارمىيە بىرىنچى نومۇرلۇق ئايروپىلانغا ئولتۇرۇپ مۇخبىرلارغا سۆھبەت، ئولتۇرۇپ كېتىۋاتقاندا مۇخبىرلارغا سۆھبەت بايان قىلدى. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى. رۇسىيە ئۇكرائىنانىڭ رۇسىيە بىلەن تېزلىكتە كېلىشىم ئىمزالىشىغا ھەيدەكچىلىك قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: بىز مۇھىم سۆھبەت ئۆتكۈزۈۋاتىمىز. بۇ بەك ئاسان. مېنىڭ دېمەكچى بولغىنىم، سەن قاراپ باق، ھازىرغىچە ئۇكرائىنا ئەڭ ياخشى سۆھبەت ئۈستىلىگە كېلىشى كېرەك. مەن پەقەت شۇنچىلىك سۆزلەيمەن. ئۇكرائىنا دۆلەت بىخەتەرلىكى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى كاتىپى رۇستەم ئۆمەروف ۋەكىللىكىدىكى ئۇكرائىنا سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى كۈنتەرتىپ بىخەتەرلىك ۋە ئىنسانپەرۋەرلىكنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۆمەروف مەتبۇئاتقا مۇراجىئەت قىلدى ۋە مۇنداق دېدى: ئامېرىكا تەرەپنىڭ سۆھبەت مۇساپىسىغا قاتناشقانلىقى ۋە داۋاملىق تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىگە رەھمەت ئېيتىمىز. رۇسىيە كرېمل سارىيى باياناتچىسى پېسكوف مۇنداق كۆرسەتتى: ئىككى كۈن ياكى سۆھبەت بولۇۋاتقان مۇشۇ كۈنلەردە بىز قايتا بايانات ئېلان قىلمايمىز. سۆھبەت ئۈچىنچى كۈنىمۇ داۋاملىشىدۇ. سۆھبەت تېررىتورىيە مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالدى. يەنى رۇسىيە بېسىۋالغان زېمىنلەرنى دېگەندەك. يۇقىرىدا دېدۇق، ئانا ئۇكرائىنانىڭ ئەھۋالى، قارا دېڭىزغىچە 300 ئايروپىلان ھازىرقى نۆۋەتتە موسكۋا ئەتراپىغا ھۇجۇم قىلدى دېسە، بۇ قالتىس گەپكەن، ۋەتەنداش. قالتىس گەپكەن. ئاندىن ئىراننىڭ ئىشى 5 كۈن، 10 كۈنلا ۋاقىت. مۇشۇ ۋاقىت ئىچىدە يا ئۇرۇش ياكى باشقا. ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى، جۇڭگونىڭ ۋەزىيىتىنى يۇقىرىدا سۆزلىدۇق، يۇقىرىدا ئۆتتۇق. جۇڭگو ئاشۇ تەرىقىدە كېتىۋاتىدۇ ئەمدى. ھېلىقى جاڭ يۈشيا، شى جىنپىڭ زىددىيىتى دېگەندەك، بۇ زىددىيەتلەرنىڭ گىرەلىشىدىغان، كەسكىنلىشىدىغان، پارتلايدىغان دەۋرى بولۇشى مۇمكىن. بۇنىڭ ئۆزى ئالدىمىزدىكى ئىشلار، ھۆرمەتلىك ۋەتەنداش.